Peace be upon you. Welcome back. Muhammad Sinosi, your guide to learn Arabic language. مرحبا بكم في قناتكم. Arabian 10. Our lesson today about Arabic letters with Damma. Pronunciation. Damma. Putting a small vowel on the letter. Make the sound around. Don't forget. Put like. Subscribe to channel. Sharing this video to your friends. Let's start. ألف ضمة أو ألف ضمة أو My mother. أمي أمي باء ضمة بو باء ضمة بو Orange. برتقال برتقال تاء ضمة تو تاء ضمة تو Dust. تراب تراب ثاء ضمة ثو ثاء ضمة ثو Snake. ثعبان ثعبان جيم ضمة جو جيم ضمة جو Sentence. جملة جملة حاء ضمة حو حاء ضمة حو Letters. حروف حروف خاء ضمة خو خاء ضمة خو Beetle. خنفساء خنفساء دال ضمة دو دال ضمة دو Tears. دموع دموع دال ضمة ذو دال ضمة ذو A fly. ذبابة ذبابة راء ضمة رو راء ضمة رو Pomegranate. رمان رمان زي ضمة زو زي ضمة زو Flowers. زهور زهور سين ضمة سو سين ضمة سو Sugar. سكر سكر شين ضمة ثو شين ضمة ثو Ray. شعاع شعاع صاد ضمة صو صاد ضمة صو Box. صندوق صندوق ضاد ضمة دو ضاد ضمة دو Molars. دروس دروس طاء ضمة تو طاء ضمة تو Birds. طيور طيور ضاء ضمة ذو ضاء ضمة ذو Nail. ظفر ظفر عين ضمة عين ضمة
perfumes, عطور عطور غين ضمة go go غين ضمة go go crow, غراب go غراب فاء ضمة فو فو فاء ضمة فو فو dress, فستان فو فستان قاف ضمة قو قو قاف ضمة قو قو hearts, قلوب قو قلوب كاف ضمة كو كو كاف ضمة كو كو chair, كرسي كو كرسي لام ضمة لو لو لام ضمة لو لو game, لعبة لو لعبة ميم ضمة مو مو ميم ضمة مو مو teacher, معلم مو معلم نون ضمة نو نو نون ضمة نو نو stars, نجوم نو نجوم هاء ضمة هو هو هاء ضمة هو هو hoop, هدهد هو هدهد واو ضمة او او واو ضمة او او faces, وجوه او وجوه ياء ضمة يو يو ياء ضمة يو يو tangerine, يوسفي يو يوسفي See you later. Thank you.